هامینی وئریر اورادا عطارخانایا سال. تمیزله. بیر دنه سنه سؤز دئییرم. خاپت آل، خاپت آل ایشلت، خاپت یکتا. خاپت؟ سراجیم، بو من مسافرتی شالواریما بیر بسته خاپت آلدیم، خاپت یکتا. خاپت نمنه‌دیر؟ فابین اینگیلیسی‌سی خاپتیدیر. فابین. به سوادلا دور اوز-اوزه. خاپت. اینگیلیسی. HOPHWS. خاپت. خاپت. فرمول شیمیایی H2SO4، اسید سولفوریک. سنین خاطرات سبزی جوانی، واپ پولوم دوشوب. یکتا آل، ایچیندن خیار چیخیر، انجیر چیخیر، گیلاس چیخیر. بورادا دا چیخمایاندا او بیر پارسین ایچینده چیخیر. آخی گیج او، اسید سولفوریکدن فابا نه ربطی وار، باخ؟ اونو جماعت او قدر موز وئردیلر، جماعت موز اوخشور. تنوع اولسون، نارگیل گتیرین سیندیرا. آقا. گیردکاندان، اوجیلدن. اژدر! زهرمار، قوی سخنرانی ائله‌ییرم. بابا، گئت جهنم اول، میزی-زادی تمیزله. باخ، ایندی الیاس گله‌جک، دریوی سویسون. گلسین ده. نزول‌خور بابانین بیریدیر. نه اولدو؟ خیار یئییر. سنه نه ربطی وار؟ خیار بخور، غم مخور. اریک بخور، غم مخور. گیلونور بخور، غم. گیلونور. انور. گیلاس. گیلانارین فارسی‌سیدیر. گیلاسین چردکلری اؤزوندن یئمه‌لیدیر. به. ائله قیرتی وئریرم، گئدیر. یئری جهنم اول، تمیزله. گؤرورسن؟ تمیزله. شالوارا باخ. گؤرورم. شالوار. 2 ایل اؤله‌سن اریه‌سن، باخ، 2 ایلدیر بورادا ایشله‌ییرسن، اؤزووه بیر دنه شالوار آلانمیسان، آل. سن نه هوش ائله‌ییرسن، پارچه مقدم نمنه‌دیر؟ پارچه مقدم؟ اشالاری مد روزدور. آها. باخ، بیز دؤرد قارداشیق. سحر هر کیم تئزدن دورسا، بو تومانی گئیه‌جک، اگنینه چیخ ائشییه. هه. او بیریسی‌لر انباردا قالارلار. چوخ قشنگ. هم ده کی، مسافرتی‌ده هر قیچیندا دؤرد-بئش نفر اوزان ییغیلیر. مسافرته گئدنده خانواده سیز ده بونو، هه؟ خیر، بو کیسه‌خواب عوضینه. فقط مسافرته گئدنده بونون گرک اتکلرین دویونله‌یه‌سن، نارین اوشاق زویوب قاچماسین جاده‌یه. بونلاری القوق وورارلار، القوق. قشنگ. گئچ تمیزله، بس. یئری تمیزله. آی زعفری. بیر ده کیلو زاد قویمایین، راحت اولون. خیار را با پوست بخورید، بو ائل جماعت کوس. خدا. آی رسول زعفری، گل قارداش، بو سسلره بیر سن باخ. گاه سس وئریر، گاه وئرمیر. سرور! جانم. اوستا! گلدی، اوستا گلدی. نه‌دیر؟ ایشله، ایشله. سن ایشله، بو. بانا دسمال. دسمال، اؤزووه دسمال گتیر دا، بو دسمال منیم. گلدی اوستا، هایدا. نه‌دیر؟ آی، بارک‌الله. ماشاءالله. باشینا دولانام. حالا برعکس. حالا برعکس. ایندیریب بئشین، اوندوروب بئشین. بوجور بئشین، دوجور. اژدر جانیم، آخیری. اژدر! جانیم. اوستا، بیز اوستدن آشاغییا گلمیشیک. من حاجی ابراهیم قیلیج‌پزین اوغلویام. منه نییه قیشقیریرسان؟ منیم دده‌م او زامان کی، کرم ابریشم گلدی ایرانا، دؤرد دانا گتیرمیشدی. باشلارینی اوزالداردی، قیرخاردی، ساتاردی. کرم ابریشم راحت دئییل. کرم ابریشم ائششک ساخلاماقدان چتیندیر. ائششه‌یه 2 کیلو شئی وئرسن، یا کرم ابریشم قیلیجا یئییر. نییه یالان دانیشیرسان؟ دئییردیلر سنین قدیم دده‌ن فابدان چیخیب. منیم دده‌م؟ هه، به. یکتادان. سیلین باش. فابدان ائله زادلار چیخیر، منیم دده‌م اونون یانیندا بیر زادلار. گل سیل. اوغلوم، دئدیم سیل یانین رنگین بویاغینا آپار. سیلمه‌ییم، چک. چک. اوستا، علیزه‌لری ماساژ وئریم. وئر، قارداش. باشیوا. باشارما، سیلمک. من سنه پول وئرمیشم، بورادا دوراسان، هوروت-هوروت باخاسان اوزومه، یا ایشله‌یه‌سن؟ سیلیم، چک. اونو رنگین آپارما! سیلمه‌ییم، چک. ایشله. سیلیم، چک. ایشله، ایشله‌مه! سیلمه‌ییم، چک. ایشله. سیلیم، چک. چوست! چوست، باخ، چوست. چوست، چک. ژیانی سیلدی. ژیانی گونده. ژیانی قویموشام گاراژا سیلدین. اوستا، هله سنه بیر سؤز دئییم. من اؤلوم، بیزه رحمین گلسین. او ژیانی گونده من سیلیرم، آخی او نه درده‌دیر؟ اونا بیر دنه نقشه چکمیشم. هه، نقشه. او ژیانی، گل بورا. اوستا، هه. دئییرم کی، او ژیانی آپاراق گؤتورک سد کرجه. یوخ، سد کرجه یوخ، اورا اوزاق اولار، بیر ده اورا ماشین توتاق. بورادا بو آجی چای یوخدور، فرودگاه یولوندا گئدیر. دریای اهر. آپاراق گؤتورک اورا، گئتسین خلیج فارسا زادا، اوز-اوزه. یازیقدیر دا، او ژیان دا بیر دور دونیا بیر دولانسین، دریای عمرانا زادا گئتسین. سن نه چینه دوزدون؟ سونرا ارادت. اللرین آغریماسین. منیم ژیانیما توهین ائله‌دی. نییه؟ نه؟ او بیلیرسن نمنه‌دیر؟ نمنه‌دیر؟ او ژیان دا او زانتیانین بؤیوک دده‌سیدیر. به نه واخت اؤله‌جک او بؤیوک دده؟ او بیلیرسن کیمین ایدی؟ کیمین ایدی؟ قوی بوراسین فارسی دئییم، فارسی قوناغیمیز دا وار. وای دده، دئ گؤرک. فارسی قوناق. خواهش ائدیرم، لطفاً. ایچیم گئچدی، ایچین گئچسین، بالا. او بیر دنه خانیم دؤکتورون ایدی. هی؟ او ژیان مالی خانیم دؤکتوری بود. خانیم دؤکتور صبح که از خواب پا می‌شد، ملافه رو می‌زد کنار، سوار ژیان می‌شد. با ژیان می‌رفت دسته‌های شویی. دسته‌های شویی. پیاده می‌شد، می‌رفت دسته‌های شویی، دستاشو می‌شست. بعد اینکه دستاشو شست، تموم می‌شد، باز می‌اومد سوار ژیان می‌شد. می‌رفت کنار رختخواب، پارچه می‌کرد، باز می‌خوابید، بالا. ننه اورک ایستیر، والله. ننه اورک ایستیر. همه بگن خانیم دؤکتور، خانیم دؤکتور، خانیم دؤکتور. فلک منی لوتله‌دی، باشماقلاریم جوتله‌دی. ووردو باهالیق توپون، دروازاما شوتله‌دی. وارلینین باغی قالدی، 1000 کیلو یاغی قالدی. دونیا مالیندان منه بیر تومان باغی قالدی. دونیا، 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 دونیا. دونیا، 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 دل من شد اسیر دونیا، دونیا، دل من شد اسیر، ها، دونیا، دونیا، دل من شد اسیر دونیا، دونیا، دل من شد اسیر دونیا، دونیا. اؤزون ائله‌دین ده. بیز نه واخت ایدی اوینامامیشدیق، قشنگ قیزیشمیشدیق. نه اولاجاق؟ سوس، بیرون، سوس، بیرون، بیرون، باش، بیرون. بیرون، باش، بیرون. آبجی، بیرون آخی. بورانی تمیزله‌ییبسن؟ اوستا، سحر شامدان شئی، او نمنه‌دیر؟ رویتی دئییرلر، وایتی دئییرلر، وایتی دئییرلر. پودریچا؟ پودری یوخ، بونلار. بو لیمویدو، بو کاهویدو، بو یونجایدی، بو دا گل سرخیدی. توتو فرنگی آلدیم، سورتدوم، هر زادی تمیزله‌میشم. او رویتی دئییرلر، اوندان سپدیم. گؤردوم، بیر آز دا خیس ائله‌ییر. سونرا سالدیم، چیخدیم، گؤردوم بونون خیس ائله‌مه‌سینده بیر حکمتی وار، والا. چونان کی گؤتوره‌سن دسمالی او خیسین اوستونه چکه‌سن، آنقدر براق اولور کی، ایینه سالماغا یئری یوخدور. تمیزله‌ییبسن ده، هه؟ بلی. بو نمنه‌دیر؟ انگشت اشاره، بارماقدیر دا، نه بیلیم، بارماق. اونو دا اوشاقدان، قیرخلی اوشاغا سؤیله‌ین، بارماقدیر. بارماق. بونو دئییرم، باخ، بارماغی دئمیرم کی، بونو دئییرم. بارماغین اوستونده‌کینی دئییرم، باخ. بارماق ایکیسی. اوستونده‌کی فیستیدیر دا، بو اثرات انگشت فیستیدیر. بورادان کی، فیستین اوستونده‌کینی دئییرم. بو خطلر گلیرلر دایره‌ده، آخیردا گیریرلر بیر-بیرینین ایچینه، بونلار اثرات انگشتیدیر، بونلار دایره. اونلارین اوستونده‌کینی دئییرم، باخ. اونون اوستونده. هه، تامام، بو جسم خارجی‌نین ایچی ناخوندور. بو آلای. بو بیلیرسن نمنه‌دیر؟ نمنه‌دیر؟ بو توزدور، توز. سن بورانی نه جور تمیزله‌ییبسن؟ توزدور. سن ناراحت اولما، توز دلنجیررم، دلن من. پوزش ایسته‌ییرم. اولدو گل، گل از نوع خاک رس. نئجه گل اولور؟ عاقبت خاک دل کوزه گران خواهی شد. ای حبیب من، ای خاک ایندی سنه دئیه‌رم. اوستا، تو را خدا. اوستا، نمنه یئمیشیک؟ اینه‌جن گل اونلاری یئمیشیک. نه ائلیسن؟ یئدیم. تمیزله. چشم. چشم، تمیزلریک. تمیزلریک. خواهش ائدیرم. حتماً بویورورسونوز کی، اجازه وئر گئدیم آتلاری تمیزله‌ییم. من بیلیرم سیز ناراحت اولاسینیز آتلاری تمیز. اژدر هارا گئتدی؟ اژدر؟ بوردایام، اوستا، زیرم، زیر. اوستا، درون زیرم. هارداسان؟ پاییندایام، اوستا. هاردا؟ از اون ور گلسن گؤره‌سن، بوردان ورودی وار، باخ، یازیب ورودی. پهتونه. هارداسان؟ به خیر گذشت. اوستا، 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 اوستا. آی اوستا، اوستا. هارداسان؟ سس وار، تصویر یوخدور. اوستا، اوستا. هه. باشیوا، باش ائت دولانماق کنم، کجایی؟ اوستا. گئتدی. هه. اوستا، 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 عزیز بابا. اژدر. دده، هارا گئتدین؟ بوردان چیخاندا بو قوانادان دوشدوکون گلیب. هارا گئتدی بو؟ اوها. اوستا. به من نییه اوجالدین؟ اوستا. اینانامایاسان، دئییرم دالدان آرنولد اوخشورام، هئچ کس اینانمیر. اینانامایاسان. قوی چیخیم اوسته گؤروم. اینانامایاسان. اوستا، هارداسان؟ منیم ستون فقراتیما فشار دوشور. اوستا! دامدا بوشقابلارا باخ. چنگال دا وار. من نفعله گلیب گزه‌ییب. پهتونه. کیمده اینسان‌نوردی ائدیر؟ اوستا! آی، آی! اوغول بالا، چای دمله‌دیم مریمله، سکینه‌نی قاتمیشام، دوزگون چای ایچه‌جه‌ییک بو گوندن. ائلیم سیندی، منی گؤتور. نه اولدو؟ و سن خالقین اوشاغین نییه بئله؟ ایندی بیز کیمدن نوزولا پول آلاجاغیق؟ کئچ، سن بیر آرژان سال. دئینه‌یی ده سیندی. آلا، بو دئینک. گؤتور آپاراق آمبولانسا. چیخمیشدی بیر. گؤتور! گؤتور، CT اسکنه باخ. یا دا یئتیر شمس، یوخ، اورادا زنان زایماندیر. هارا گؤتورورسن؟ گؤتور، مریضی گؤتور. او جور یوخ. او جور یوخ. چؤر شمال غربه. اؤلونو او اله یوخ. اوجون چؤر بو اله، باخ. اوجون، باخ. او طرفه. ناخوشون اوجو او اله اولور. قوزا، او جور یوخ. ساخلا، من گئدیم آشاغییا. تووال لعنت سنی، مریض. آ، کله اوندان بیر تپه اؤتورم، باشیندان نفت چیخا، پتروشیمی قوشالار. قوزا مریض. کی. قووزا باخ، سن قووزا شمالا طرف. ناخوشو چؤور او الی. ساخلا، من بونو مرتاب بالانس ائله‌ییم. تحویل آل. ائله بو جور قاچیرت اورژانسا. یئتیر اورژانسا. قاپی دؤیولور، گؤرون کیمدیر؟ بویورون. سلام علیکم، قوناق گلدی. یا الله. بویورون. باش آچیق یوخدور، بویور. سلام. سلام علیکم. کی، الیاس بی؟ بلی. نه وار، نه یوخ؟ الیاس بی؟ آی اوغلان بی، اوز گؤزو وورماییبسان؟ ها طرفده‌دیر. سوس، بویورون، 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 بویورون. بویورون، باش. سلام. رستم بی. کئف احوال، به، به، به. گؤزو آغین یئییم، قره‌سین چئینه‌ییم. توپوروم صیفتی وار. بویورون، بویورون. خوش گلیبسن. صفا گتیریبسن. اشی، نه وار، نه یوخ؟ آی اوغلان، من سنی گؤرمه‌ینده بئله داریخیرام، بئله داریخیرام ها. سن منی گؤرمه‌ینده، یا کوفته صیفت منیم پوللاریمی گؤرمه‌ینده، اولمایا گینه گلیبسن مندن نزوللو پول آلاسان. باخ، قوی سنه بیر سؤز دئییم. هه، دئ. دا من سنه قول وئرمیشم ده پول وئرمه‌یم. بو سری پول وئرسم ده اوچ برابر بهره سالاجاغام. دئییم بیل. اشی، سن لاپ ائله ده شورون چیخارتدین، آرتیق دا مالین شورون چیخارتدین. منیم سندن سونرا بیر اومود یئریم یوخدور. بس سن کیشی دئییلسن، سن منه سؤز وئرمه‌میشدین. سن دئمیشدین، من سنه پول وئرسم، هه. سن ده قیزی وئره‌جکسن منه، نئجه؟ آها، دئ دا، مسئله آیری بیر شئیدیر. اشی، اوتان خجالتلیقجا، سن بیر قوجا کیشیسن، او بیر جاوان اوشاقدیر. سنله اونون نه نسبتی؟ سوس، سوس. اونون نه سوسدو؟ من نه قدر ده قوجا اولسام، هه. دیرم 1000 دانا جاوانا، بیلدین؟ دئییم بیل. من، اگر ایسته‌سن سنه پول وئرم، هه. قیزیوی گرک وئره‌سن منه. اونو دا گرک دئیه‌سن، قیزین گلسین بورا، من سنین قیزیوی گؤرم. الیاس بی، قیز آلان، قیز گؤرن گلر قیزین ائوینده قیزی گؤرر دا، به. من خجالت چکرم، ائوه گلنمرم. یامان دا خجالت چکرسن. هله پولو وئر، دئیه‌رم گلر گؤره‌سن. حتمی؟ هه، حتماً. گل. باخ گؤروم. هه. ائله صاباح بو واخت بوردا اولسون قیزین. صاباح دئیه‌رم، بو واخت گلر، یاخشی. منیم قئیناتاما زادیما باخ، بو طرفدندیر یول. او! او، قئیناتا! هه! یول بو طرفدندیر. او طرفدن گئدریک. چیریقدیریرسان دا. ائله بیر کؤرپه پیشیگی ائششک آریسیسان. هه! گئتدیم، هه! دده‌م، وای ننه‌م، وای، وای دده، وای ننه. آخی منه دئین اولا، قوجا کیشی، اؤله‌سن، اریه‌سن، نه قدره‌جن قومار اویناییب اوتوزاجاقسان؟ قومار اویناییب اوتوزماق جهنم، بو قوجا قارتیمیشدان نزول آلماق اونون اوستونه. بو سری ده ایش آیری جوردور. بو سری قیزین اوستونده شرط ائله‌میشم. صاباح گله‌جک، ائشیده‌جک کی، بو قوجا کیشی اونو ایسته‌ییر ها. اؤزونو اؤلدورر، خودکشلیک ائلر. تللی! آی تللی! بلی! وای زهرمار! گل گؤروم. تللی، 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 تللی. سنه قوربان اولوم. آ تللی، هایا گئدیرسن من؟ تللی، تللی، سسینی ده قویاق. نامحرم کیشیلر دوزولوبلر بورا. تللی، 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 تللی. سنه قوربان اولوم، آ تللی. تللی، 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 تللی. سنه قوربان اولوم، آ تللی. باخ منه، سنه عاغیللی دئین ها سندن سفئهدیر. نییه، نه اولوب؟ به رحمتلیگین قیزی، گؤرموسن منیم بوردا رنگ روفوم آتیب، بوغازیم قورویوب، گئدیرم، گلیرم او طرف، بو طرفه. بیر چای گتیره‌سن منه. ائله سن فقط، ائله بیز بوردا فقط چای گتیره‌جه‌ییک. آیری ایشیمیز یوخدور. گذشت. آیری دردیمیز یوخدور. آیری غصه‌میز یوخدور. تللی خانیم. جانیم. جانا، دئ گؤروم سنین نه دردین واردی، من بیلمیرم. او سنین باشی داشلی. هه. من نئچه ایلدیر بو ائوده کلفتلیک ائله‌ییرم؟ چوخ اولار، اولار دا، بیر 40 ایل اولار. یاخشی. هه. 40 ایلده منیم بیر اوره‌ییم یوخدور. نه اولوبدو؟ نه اولوب؟ من جاوان دئییلم. ها، جاوانسان، جاوانسان. هه. اوتانمیسان، ائ؟ بابا، سؤزومو دئ گؤروم، نه اولوبدو؟ ها، منه دئین اولا بو صفی. هئچ بو نئچه ایلده اؤزونه بیر سایه قیلیبدی، منه ده بیر سایه قیلا. بابا، نئینه‌مه‌لی‌ایدیم، ائله‌مه‌میشم سنه؟ کیشی گئدیب ائولند ائشک. آها. آها. او زامان کی من ائولنمه‌میشم، ائولنه‌جه‌یدیم، ائولنمه‌میشم. ایندی قوجا واختیمدا گئدیم کیمین قاپیسینی دؤیوم، دئییم منه قیز وئر؟ نئجه کیمین قاپیسینی دؤیوم؟ هه. هئچ کسین، هئچ کسه محتاج اولما. گل اؤز قاپینی دؤی، آدام محتاج اولماز. اؤز قاپیمدا کیم وار کی؟ سن قاپینی دؤی، گؤر کیم چیخاجاق قاپیدا سنین قاباغیوا. جانا. قاپینی بیر دؤی. تاخ، تاخ، تللی خانیم. سلام علیکم. جهنم اول! قوجا کؤپه‌یین قیزی. کافتای کیشی. یئری گؤرون. سنی قان قوساسان. جهنم اول، چای گتیر. سن چای ایسته‌میرم. یوخدور کی منه. قاپی دؤیولور، قاپینی اول آچ، سونرا. قاپی او طرفده‌دیر. اودور، بو طرفده‌دیر. ان‌شاءالله. سلام. ائشیگی باش، قاپی آچیقدیر. سن اصلاً گل بو میکروبو وئریم سنه. سلام علیکم. سلام. الله، نه بویلا، نه خبردیر؟ اونو ساخلاسان. سن اصلاً ناراحت اولما. من واریمدیر، ساغ اول. اونو قوی یئره کی، دانیش. هه، دوغرو. سن اصلاً ناراحت اولما، اصلاً مشکل یوخدور. سن اؤزونو ساخلا، کیشی اول. کیشی مرد زیرینه. اولار. آسیا. سن نه دانیشاجاقسان، دانیش. سن کی سختی‌لرده دایان. سن محکم قرص اول. سن او بیچاقلا سوخدو. ای انسانی کی بیر دنه اؤزووه ایزونو هزار دلار آلمیرسان، بی‌کیفیت، کم شرایط، بوستان چپیشی، فاقد 14000، فاقد ایزو. الله اکبر. سن گئچ، من اؤلوم، سن الیوی آچما اونا، سن بیچاقلا اونو اؤلدوردون، سنه نه خئیری وار؟ سن من... هه، شؤیله. کیمه بیچاق چکیرسن؟ آی، آی، پاردون. کیمه؟ تللی. آی، نفس چک! اؤتو داینه. کیمه؟ تللی. پاردون. کیمه؟ تللی. من گه اؤلم، با، من گه اؤلم. تللی. حاج خانیم. تللی. حاج خانیم، الله سنین اؤلوموندن تللی خانیم. رحمت. بری. چوخ چک. گل بری گؤروم. بابا، قوناقدیلار، گل بری گؤروم، او جورسو گئتمه. گؤرورسن، بونلار تامام سنین ایشینده. گلمیشیک دانیشاق، یا دعوا سالاسان. من اؤلوم، اؤزونو ناراحت ائتمه. قویمایاجاقسان، بیز بئش کلمه دانیشاق. من اؤلوم دئدیم، یوخ. نئجه من اؤلوم؟ سن گئت! دانیش. سن گئت! بئش. سن گئت! بابا، من بونو سن گئت! بابا، یالان. من اؤلوم! الله! سن گئت! الله! من اؤلوم! بابا، سن گئت! بابا، نه؟ سن گئت! من بونو گؤتوره‌جه‌یم! من بونو گؤتوره‌جه‌یم! گئت! نه اولوبدو؟ دور آیاغا. نه اولوبدو؟ دور آیاغا. نه اولوب؟ دور آیاغا. بو نییه بو؟ وور! وور اونو. وورورام، جئجیمین ده آلار ها، بیچاق چک. گئت، سن گئت، سن. الله اکبر. من اؤلوم کی، سن. من، اصلاً قویمایاجاقسان دا. من، من. قویمایاجاقسان دانیشاق. یئری جهنم اولا، یئری اوخ. الین قولون آغریماسین. گرک قویام قولاغیمین دیبینده بیر بئله آدامین یانیندا خراب اولاسان. سرور. سرور زهرمارینان دت. اوی، یئکه، بؤیوک، کیچیک دئییبلر، حؤرمت ساخلا. سن او قیزی قرار ایدی وئره‌سن منه، یا وئره‌سن او کافتار نزول‌خورا؟ سن، من اؤلوم، باخ، گؤر، بونون نمنه‌سی آزدیر؟ گونده 700 دنه قاریشقا بونون ائویندن شکر آپاریر. آغا، نه اولوب؟ گل گؤر ائویندن نه قدر قاریشقا وسایل آپاریر. یئره آت، یئره. نه اولوب؟ او الی آچیقدیر. گئچ اَیلش. آغا، نه اولوب؟ منیم تئز تکلیفیمی روشن ائله. بابا، نییه های شوی سالیرسان؟ او قیزی قرار ایدی سن وئره‌سن منه، یا وئره‌سن بو کافتارا، بو نزول‌خورا، بو الیاسا. کیشی، بو سؤزلر نه‌دیر؟ بو سؤزلر نه‌دیر؟ بو سؤزلر زهرماردیر، درد. من ایسته‌میرم قیزیم بدبخت اولسون، من ایسته‌ییرم او خوشبخت اولسون، آمما چاره‌م. بابا، بونو گل گؤتور. اوها. نه وار؟ فیلم سینمایی وار بوردا. هاردا؟ بودور، باخ، بری گل. بلی. کمک. آلایی، اؤله‌سن، اریه‌سن. حق گئدر، 18 یاشیندا قیز آلار، 70 یاشیندا آروادینان اوتوروب قاققیلدیر. آلا بو. آنی، آلا. 70 یاشی وار. باجی، سنن دئییرم، بیزیم یا، او کی، بو یانا. ساغ کیشیسی ایله نه ایشین وار؟ بلی، کیمین کیشیسی؟ من ازدواج ائله‌مه‌میشم. اوتور ائوه. منیمکی در دست احداث. اوتور ائوه. اوکی. جریان نه؟ نه اولارلا نه ایشین وار با؟ قوی بیر-بیرلرینی بیچاقلاسینلار. چشم. بیزیم صاباح دردیمیز وار، غصه. صاباح بیزیم اوشاغیمیز اولاجاق، سن اونا نه تعلیم و تربیت اؤیره‌ده‌سن؟ کمک. بوردا اوتور، بوردا. نه؟ سنین اوشاغین اولاجاق؟ دئییر، اوشاغین اولاجاق، هه. آخ، به سن دئییردین، من ممنوع‌التصویرم. دؤکتورلر دئییبلر، ممنوع‌التصویرم. یا سنین نمونه‌ن اولماز دئییبلر. اؤتور او گلسین ها. او، گل، گل، الله. قوی من حل ائله‌ییم. حاج خانیم، مگر سیز، سن مگر خانیم ایسته‌میرسن؟ بلی. سیز مگر ایسته‌میرسینیز ازدواج ائله‌یه‌سینیز؟ 40 ایلدیر بابا، حسرتدیر یا. آی، الله تاوا رحمت ائله‌سین. بویور. بهترین درجه‌سی ایکی‌دیر. به، به، الله مبارک ائله‌سین. مبارک. ها، ساغ اول. هارادیر؟ کوچه ترکیمیز وطن، عروس قشنگیمیز وطن. دست به زلفاش نزنی، مرواری بندیمیز وطن. بادا، بادا، مبارک بادا. بوردا آدام، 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 مبارک بادا. بالایی. نوکردن نه وار آلایی؟ سنه ده کی قولی، کاظم، علی، ولی فرق ائله‌میر دا. خلاصه کیشی آختاریرسان. بابا، 40 ایلدیر دؤزموشم، خیر، فرق ائله‌میر. 40 ایلدیر سن تورشویوبسن، سن منیم دردیمه دیمزسن. الله اؤلنلری وئره. اؤله‌سن، اریه‌سن، بهترین درجه هفت آرواددیر. او موبایلی خاموشلا. اوهو، نه ده آتیر. من ده ائرم سنه. اوغول، اؤتور اونلاری. ها، منه بیر فیکیر. من کم مصرفم. IQ سالماساز، مسئله‌نی بالا-بالا، خیردا-خیردا حل ائلریک. منیم فیکریمه شئی یئتیشمیر. قوی گؤروم نه فیکیر ائله‌ییرم. باخ، بی، حاج خانیم، سیزین مغزینیز قشنگ ایشلر. سیز بیر فیکرینیزی مغزینیزا ایشه سالین، کمکلی قویاسینیز. قیزلارین هر سری آنام کی، وئرین خانه‌دن آچ، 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 آچ. نه دئییر اونو، الله؟ باخ، بیر، اوزو خوشوم گلمیر. ولی گل بورا. گبری. هه. گل بورا. به. من مغزیمه بیر شئی خطور ائله‌دی. بلی. سرور! نه‌دیر؟ گل گؤروم بورا. هه. سرور، به، ایندی قیز گله‌جک، به، نئینیه‌ک بورانی؟ گله‌جک ده، هئچ زاد، قیز گله‌جک منه نه؟ او قیز او سن. بابا، من ایندیه‌جن قیزلا دانیشمامیشام، نه جور ائله‌ییم؟ نه اولسون، گلر دانیشارسان دا، قیزلا دانیشماق چوخ باخ گؤروم، هئچ سن بو قیزلا دانیشانمایاجاقسان. نییه؟ ائله او قیزی من آلمالی‌یام. سن فارس باشارمیسان کی، او قیز فارسدیر، سن تورکسن. سن فارسی باشاریرسان، بیچاره. اولان، من اؤزوم 3 گون تهراندا قالمیشام. نئچه گون؟ 3 گون. 3 گون؟ بلی. 3 گون اولدون فارسدا؟ بلی. من امتحانا چکه‌جه‌یم ها. امتحانا چک. یاخشی. او چؤپو وئر منه، گل. آغا، باخ بیر، بورا ائله بیر دانا باققال دوکانیدیر. یاخشی، بورا باققال دوکانی. نمنه ساتیر؟ سن، باخ، هر شئی ساتیر دا، باققال، مثلا، باخ، سوپورگه ساتیر، نپتون ساتیر، میلچه اؤلدورن ساتیر، فاب ساتیر. بیلدیگین هر زاد، ریکا، اوندان سونرا محصولات یکتا دا وار. محصولات یکتا دا وار. یوخ. یاخشی، سن گله‌جکسن مندن، مثلا، بیر زاد آلاسان. مثلا؟ مثلا، گل دئنه، مثلا، ها، سیچان داواسی وار. سیچان داواسی. یوخ. یوخ، گل آل گؤروم. فارسیجان وار، هه؟ دا، هه، من فارس باققالام دا. هه، فارس. بورا میدان تجریشدیر، من ده نبشیده توکان قویموشام. یوخ. گل. گل. گل، بالام. خیرچ. خیرچ. فارس باققالین آخی قاپیسی خیرچیلدار. یوخ، یادیمدان سونرا فارسین قاپیسی. از نو گل. فارسین قاپیسی اوزره اولار. ائله خیرچ. ائله سن ائله خیرچ. برکالله. اوراجان دوزدور. گل، تئز اول. گلیم. گل. فارسی. سلام، آقا بوققولک. نمنه؟ آقا بوققولک. آقا بوققولک؟ هه، نه؟ باققالین فارسی اولار بوققول. بوققول اولور، بوققول اولور دا. بوققول. بوققول؟ بوققول. یوخ. سلام، آقا بوققول. بوققول مققول. آدام فارس دانیشاندا قوشلاری دورور. سلام داره. یئنه ده خوبه. مرسی. دستت قربانت بچسبنه. یاخشی، او دا قبولدور. اولسون، داوانی، داوانی ایسته. آقا. بلی. زاد داره. زاد؟ زاد دئمزلر. چیز. چیز. چیز یوخ، چیز. زاد وار. الله. سیچان دعواسی نمنه اولور؟ ها. دعوای سیچان داره. دعوای سیچون. دعوای سیچون. دعوای سیچون. یا سیچان یا سیچون، نه بیلیم. دعوای موش‌الموت دئیرلر فارسلار. یئر از نو گل. آغا، اؤتور، من باققالا گئتمه‌یه‌جم، من قیزلا دانیشاجاغام. به، نه جور سن فارس؟ آخ، بونلارلا فارس. آغا، اصلاً بونلار هئچ باخ. بونلار هئچ. یئری ماوی دوروشووو باشاریرسان. قیز قاباغیندا. قیز گلیبدی، ائله بیل، ژستینن، پستینن بیر گل اونون قاباغینا گؤروم بیر. گل بیر قاباغینا گؤروم. ژستینن بیر گل گؤروم. قیزین زندگانلیغین اولینده گرک ائله قاباغینا گله‌سن کی، خوف اوتورور اوره‌یینده. بیلدین؟ آخیره‌جن کیشیدن قورخ. گئت، گئت. آها. آخی من دئدیم ژستینن گل، یا تمساح اداسی چیخارت. گئت از نو، بئله گلرلر، باخ. قیز کی، ها، گلدی، قیزین قاباغیندا بئله یئرییرلر. بئله گئده‌جکسن. یئری گل. وئرسن مانکنی گلیم، ها. بئله‌دیر، باخ، مانکن. بورا مودا شودور. مانکنی گلیم. ژستینن گله‌جکسن. نه دئیه‌جه‌یم؟ آها، نه دئیه‌جکسن؟ اصلی کار اولاردی. ها. باخ، نه دئییرم، بونو فارسین دئیه‌جکسن قیزا. یوخ. ژستینن گله‌جکسن. یاخشی، یئتیشدین قیزا دئیه‌جکسن: «باخ بیر!» باخ بیر. باخ بیر. فارسی دا. گل گؤروم. خانیم، بوخ بیر. نمنه؟ بوخ بیر. بوخ بیر. هه؟ باخ، بونون فارسی اولار بوخ بیر. هه، نمنه او؟ نگاه کن. نه؟ نگاه کن. نگاه کن. تامام یا. یاخشی، یئری. نئجه نگاه؟ نگاه کن. نگاه کن. برک‌الله. گئت گل، ژستینن، پستینن بیلدین، گله‌جکسن نگاه کن. اوندان سونرا یئنه ژستینن. بس ابهتله گلیرم. نرمیت. دوشورم نگاه کندا. نرمیت. نرمیته، سونرا مینیرم ابهته. آها. نرمیت همراه با صمیمیت اولاجاق. بیلدین؟ گئت. نگاه کن. قشنگدیر، قشنگدیر. قالانیندا دئیه‌جکسن کی، گؤزووو آچ، آدامووو تانی. گؤزووو آچ، آدامووو تانی. نگاه کندان گئت ها. نگاه کن. نگاه کن. گؤزووو آچ، آدامووو تانی. خانیم، قوزت را باز کن. بله. و آدمت را بشناس. نمنه؟ قوزت را باز کن. گؤزووو آچ، قوزت را باز کن اولار. گؤزون فارسی قوز اولار دا. گؤزون فارسی قوز اولار. هه. قوز بئلده چیخار. قوز کورکده چیخار. اؤله‌سن اریه‌سن. نه دئییرسن، او شئی. آغا، اولسون، او دا قبولدور. باخ، قوزت را باز کن، آدمت را بشناس. آها. اوندان سونرا دئیه‌جکسن کی، اگر کی وگر آنگاه کی بیزیم باشیمیزی، بیز بوش ما را. بیز بوش؟ هه. بیز بوشیان نمنه؟ بیز. یوخ، بیز. بیزیم، بیز، یعنی ما، بیزیم ایکیمیز اولدوق بیز. بیز ایکیمیز اولدوق ما. نه؟ ما. ما. آغا، ما با. ما. ما، او جور ما یوخ، اینک سسی چیخارتما کی، ما. ما. الله اکبر. آغا، اولسون، قبولدور، بیز بوش، بیزیم کله‌میزی. آ، بیز کل ما را. ائششک باشینا اوخشاداسان. به ائششک‌الباشی بئوخشادی. به ائششک‌الباشی بئوخشادی. یاخشی، او دا قبولدور. قیز ولی بونلاردان هئچ زاد بیلمه‌یه‌جک. دئنه گلنم، دده‌وونو چچن کله‌سیندن بیر دانا یومروق اؤتورورم، باشینا توک چیخار. می‌آیم و به کل مبارک دده یومروق که از کل مبارک دده دوک در می‌آید. دوک؟ هه؟ دوکیان نمنه؟ توکون فارسینا دوک دئییر. باشا باخ. توکون فارسیسی اولار دوک. باشا باخ. الله اکبر، الله، من محصولاتی یئتیشدیرمه یویوبسان. باخ، گؤروم سن آرایشگاها گئدنده، دئیه‌سن باشیمین دؤوره‌سینی وور، وسطه ده تی چک. خیر، یکتانین سفیدکننده‌سینی تؤکرم باشیمین وسطینه، اونا گؤره توک تؤکولوب. ال چک بو ایشلریندن. آغا، قیز بورادا اولمایینجا من هئچ واخت هئچ زاد ائله‌ینمرم. قیز اولمایینجا؟ سن بیر قیز اول، گؤر من نئجه دانیشارام. تئز بیر قیز اول. یعنی، قیز اولمایینجا سن احساساتلا دانیشانمیسان دا؟ یوخ. قیز اول. آغا، من قیز باخ. قیز او، من دئییم ده، قیزین ننه‌سی. گل. خدیجه سلطان منی اوخشور. آلا. گلن قیز باخ. امروزی قیز اول، باخ، گئتدی آلییا روسرینی. گئدیر آلییا. اؤزو یوخ کی، کیجو. هه؟ روسرینی گئتدی آلییا. روسرینی. گل، بابا. بئله. بیر آز. چؤک، اؤزون. بئله. گئت، گئت، گئت. دایارام. آلانمیسین، چوخ یئریم وار، گئت. گئت، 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 گئت. قیزین باشیندان گون چیخیر. آغا، بو قیزین باشی بوشدور دا. سن قیز اولسایدین، سنین ارین سنه قلبی قره‌لیک ائله‌مزدی. نییه؟ توک یوخ ایدی کی، دئیه توکلری او قوی ایچری‌یه. راحت اولار دا بیر شئی. آغا، سن فرض ائله، بو قیز چوخ استخره گئدیب، باشی روماتیزمی توتوب تؤکولوب. یوخ. خلاصه قیزدیر. یوخ، نگاه کن. گلین. تمرین ائله‌ییرسن ده. هه، گل. ایندی گل. قوی من ده حیس ائله بیل من قیز. یوخ، ایندی قیز بورادا. گل. او قیزدیر ها. گل، من ده بورادا. ماشین یاس، او قیزدیر ها. هه. سلام، جانم. سلام. شما قیزی؟ آره. قیز شمایه؟ نئجه یعنی قیز؟ قیزلار شمایه؟ آب در کوزه و ما گرد جهان می‌گردیم. دئسم بلی، بیر آز چتینه چکر. قیزلار دا آغا. بورادا و ما تشنه‌لبان می‌گردیم. من مثلاً قیزام، باخ. آغا، من مثلاً قیزام. مشه الیاس. آغا، مشه الیاس. باشیوا دؤنوم. من سرورم. کیشی. دئسه‌یدیم، هن اؤزوم اؤز الیمه ایش وئره‌جکدیم. آغا، مثلاً، یالاندان من قیز اولدوم، سن تمرین ائله‌یه‌سن. یوخ، بونلاردان ایندی یئریشلریمی دئنه، نه، یئریشلریمی. قورشوقلاری، یئریشلردیر. بلی. نوبه یئتیشدی سنین یئریشلریوه. آغا، دور اورادا گؤروم. قشنگ. گردن راست. گردن راست. راستا وئرمه کی. آغا، باخ، باخ، من فیرلادیرام ها طرفده. سؤیدون اؤزون تنظیم ائله ده. موتوردار بوشقاب. فیرلات گؤروم. ایست. بیر ذره ده گل، بیر ذره. یوخ، بو چوخ اولدو. بیر آز بو یانا. آها. آها. ایندی اولدو. سینه جلو. نمنه؟ سینه جلو. سینه. بوردان بورا دئیرلر سینه. جلو. منده یوخدور چوخ. آغا. سینه جلو. بورا نییه بو جور اولدو؟ سینه گلنده قاباغا اینترنت گئدیر دالییا. اینترنت گلنده قاباغا سینه گئدیر دالییا. آغا، قبولدور. سینه جلو، اینترنت عقب. یاخشی. باخ، بیر ارتشده گؤروبسن، او ائله شستینه بئله-بئله یئرییرلر. او جور یئرییه‌جکسن. سه، دو، یک. سؤیمه‌دین؟ سنین آخی باشین آشاغییا باخیر، قیزی نه جور گؤره‌جکسن؟ الله اکبر. اولمادی، از نو. دئییرسن، برعکسین ائله‌ییم. درجا. گردن راست. شکم جلو. داداش، ائله بیر شئی ده منده اولسون. شکمده یوخدور. آغا، هر شئی جلو. هر شئی جلو، باخ. هر شئی بئله جلو. یعنی نمنه؟ آغا، باخ، بوردان بو قسمت بئله، باخ. یعنی جلو. آها، گئت. منی میمون ائله‌ییبسن؟ باخ، بیر یولدا باشین قالدی اوسته، قیز. آغا، باخ، بیر بونلارلا قیز سنی بینمیه‌جک. آیری بیر ایش الیندن گلیردی. یاخچی تقلید صدا ائلرم. نمنه؟ تقلید صدا. دوغرودان؟ هه. نه زمینه‌ده ایشله‌ییبسن؟ سلام عزیزم. یه دنه خوبی نیگو. پاستی، او دا پاستی. نه زمینه‌ده ایشله‌ییبسن؟ تقلید صدادا؟ هه. تقلید صدادا. یاخچی خیار سسی چیخاردارام. نمنه؟ خیار سسی. خیار. قیز، گؤزله نه دئییر آخی؟ نه سلام سلام، نه وار آخی؟ تازا گؤروبلر ده سنی، نئینه‌سینلر؟ اوشاقدیلار. باخ، خیار گؤرمه‌ییبلر کی اونلار. یازیقلار. یاخشی تقلید سن، ائیلرم خیار سسی. بیر خیارین سسینی چیخارت، بیز ده تاماشا ائله‌یک. هر زادین سسینی ائشیتدیک، بیر خیار قالدی دا. صدای ماندگار خیار. اؤزو ده ماندگار. قوی من سنه بیر دوز سپیم گؤروم، الله. اوندا خیارشور هئچ ائله‌دین ده. بو خیارین سسی ایدی؟ بلی. بس سسین بیز نییه ائشیتمه‌دیک؟ سسی سونرا چیخاجاق. هه؟ بلی. بس اوندا بیر قارپیز سسی چیخارت گؤرک. بو دا قارپیز سسی، بو. تقریباً. باخ، گؤر، یئتیشیر. یوخ، کالسان، دور آیاغا. کال سنین نه کی واریندیر. آغا، بونلاردان ایکی چیخماسا؟ آغا، بیر مدت ده سیرکیده ایشله‌میشم. سیرکیده؟ هه. آها، او اولدو. قسمت حیواناتدا ایدیم من. حیوانات ساخلاردی؟ آغا، سیرکین حیواناتی یوخ ایدی. آی رشید دانشجویی ده مدیر برنامه ایدی اورادا. یئمک زاد وئرردین دا حیواناتا. خیر، خیر، هه؟ حیوانات یوخ ایدی. بیز پالتار گئیردیک، حیوانات. بیردن، مثلاً، مشه‌قولونون او اوغلو آیی ایدی. او کؤرپه آخی. آها. فیزه‌نین بالاجا قیزی دووشان ایدی. دیشلری قاباقلیق دا اونون. آها. من ده شیر ایدیم. شیر ایدی. چون آرغان، سوء تغذیه شیر ایدیم دا. دئییرلر، بو سوء تغذیه‌دیر. او قدر چؤرک یئمه‌ییب، سوء تغذیه شیر. آها، بس سن ایندی شیر اولا بیلرسن. اولورام. حلقه‌دن زاددان دا آتیلا بیلرسن دا. آتیللام. دوغرودان؟ هه. یاخشی دا. قوی من دئییم، حلقه گتیرسینلر. آی بالا، او حلقه‌نی. گل، گل. حلقه باغیشلا، گل. گل گؤروم. اؤرتویو چال. عینه‌یی ده چال. باخ، باخ. شاشیر. منه حمله ائله‌مک. منه حمله ائله‌مک. بوندان آتیلا دئییرسن، باخ، منی یئییر. گل بوندان آتیل. نه گؤرورسن؟ گل. بیر ده بیر دنه پیس ده پیس. بارک‌الله، بارک‌الله. قشنگ شئرسن آمما. یاخشی. کیم آتیلیسان؟ گل گؤروم. بارک‌الله. اونا یوخ، حاج خانیم، گل. آی، ماشین یاز. ماشین یاز. بابا، قیز بودور. ساخلا، ساخلا. باشین قات. سلام خانم، چطور داری؟ خانم، شما اونجا بچسبان. اینجا. اوستا الان می‌خورد. اینجا. نه سیرتیلیر؟ یئر اورادا بچسبان. سرور! سوس. بیرون. بیرون. قیزینان آرواد گلنده بیز بیرون. سلام، سلام. بفرما خانم، بفرما. چطور؟ راحت گوشتو باز کن، راحت. باز، اوزت را باز کن. اون روی شیر منی بالا نیارا. سونرا قادین گؤرونوب دوشرم، اونون اوچون. من گوزم را می‌بندم. تو گوزت را باز کن، من بچم به تو را ببینم. یعنی، الله، من نه جور اولور؟ ایندی گؤره‌جه‌یم، اؤزومدن اؤز فوتوغرافیয়া. بو انگیری یا شوخوم دستگاهی‌دیر؟ شهرداری‌یه بیر گؤرسدیبسن؟ اؤزو بو شهرداری‌یه بیر... مردی. بو انگورون احتمالاً 2 متر عقب‌کشلیگی اولا، ها؟ اولمار، بونلار مردی ایندی، تازا قویدولار بونلاری. سرور! نه‌دیر؟ ای، وای الله، بو قیزدیر. به کیمدیر، قیزدیر؟ قیز آروادینا منی سریانمه‌سن. بو گؤزللیک. ای، بئله پول آلیب بو قیزی وئریر منه. من نه ایدی، بالام، اونا دئمیر. هئچ زاد، ها، البته. قیزدیر. قیزدیر، قیزدیر، بو بیر آز کؤهنه‌لیب دا. کؤهنه قیزدیر، هه، بو بایاتدیر. بو گئجه‌دن قالما. نئجه؟ سن قیزسان؟ بلی. من سنی ایسته‌میرم، بویورون. سوس وئرین. باخ، بیر گئت او اصلی قیزا دئ گلسین. باخ، سنی دئمه‌ییب کی بو. بو اونون قیزین دئییر. دانیشما، بابا. ایسته‌دیک گلک اؤزوموزو قیز یئرینه قویمالی. قیز گلیب، قوی صاحیب گلسین. من اولارین کنیزلری‌یم. هه، هارداسان؟ آخ، سنی نئینیر بو؟ یعنی 50 دانا یئری وار، بیلمیرم کی، من هارداسان؟ اوستا، سنه بیر سؤز دئییم. هه. ائله بو دا سنه یئییر ها، پیس دئییل، آلاسان بیر دقیقه. هی. نییه هیرسلنیرسن؟ منظوروم بودور کی، دوز. بو دلار دا، اوستا، سن او پولو خرجله‌ییرسن، بیر دفعه تجربه‌لی قیز آل دا. قیز گلدی. معمولی. سکیل ائله، نامحرملره باخ. سکیل ائله، یولاش. باخ، باخ، باخ. سلام علیکم. گئچه. سلام. علیکم السلام. دور، بیز گؤزونو توتاق. سوی گؤزونو. گل بوردا دور، باخ. گل بوردا دور، بیزیم اوستا سنی قشنگ گؤرسون. سیستماتینا زادینا باخ، ائله بیل آج ائششک یونجایا باخیر. ائله بیل آج ائششک یونجایا باخیر. آج ائششکده سؤز یوخدور کی، یونجا بتر یونجادیر. بیلدین؟ ها! سوس! سوس، باخ. بیرون، بیرون، بیرون. یئنه بیرون. بیرون. سنه دئیه‌رم، سر بئله. ایی. اورادا سو وار. سلام. یئمک منه ده. باغلیسین. سلام. سلام. قیز بالا گل. قوی سو ایچسین، سسی توتون. اینو باز کن. نمی‌خواین تعارف کنیم بشینیم؟ چرا نمی‌خواد تعارف؟ فارسیم آچیلدی، یا الله. یا بفرما. بویور، گل آیه. بفرما، بفرما. باخ، باخ، هر زاد دادی وئردی. بفرما، بفرما. بفرما. یا الله. سن ده گل، یوخ، بو دئییل. ستاره خانم خیلی خوش آمد داره. بفرما، گوزتو باز کن، راحت باش. بیا بویا. خانم، عرض کنم خدمت شما که من ده قارداشا، بابا، سن ده منیم قارداشیم، گل اوتور بوردا. نه آخی، من اوتور دا. ایندی سنینکی سنه وئر. قویمایام. من ده سول اولی. اوها! اوها! واه، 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 واه. نه کیشی، کیشی، کیشیدیر. اللهی، باهالی ایتلره اوخشور، باخ. سلام. شو گؤز کؤپک اوغلو. خانم چطور داره؟ خانم، می‌تونم اسم شما رو بپرسم؟ چرا نمی‌تونی؟ بگو دیگه. عرض کنم خدمتتون که اسم من گلنازه، ولی بچه‌ها گلی صدام می‌زنن. جان؟ اسم من گلنازه، ولی بچه‌ها گلی صدام می‌زنن. آها، اسم شما گلنازه، بچه‌ها گلی صدا می‌کنه. سلام آقا گلی، آقا گلی، شما احوال نه وار؟ شما احوال نه بابا، گلی. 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 من نه دئییرم، قولو دا؟ بابا، تهران قولوسو وار. هه، گولی! یانام یاسین. اولدو، خیرآبادی. پس اسم شما گلنازه، بچه‌ها گولی صدا می‌کنه. اسم من الیاسه، بچه‌ها ایلی صدا می‌کنه. حالا من، حالا من. اسم منم تلنازه، ولی بچه‌ها تلی صدا می‌کنه. آز گؤز وئرمه ها. کفتار کؤپک. باشیما تایینم کم جانی وار. چطور داری؟ عرض کنم خدمت شما، از اونجایی که می‌دونید، من آدم بسیار پولداری هستم. من یه ژیان دارم که پدربزرگ زانتیاست، عکسش اینه. پدربزرگ زانتیا یه بابا دا آشقا ژیاندی دا. آدام، بؤیوک دده‌سیدیر. یه آهنگ ساختم برای این. آهنگی زاده. بیلک قاسم. بیلک قاسم، این زانتیاست یا ژیان، هیچ ندیده زیان. خواهش می‌کنم. سرور! اولان گل اوخوما، اوخویاق. گل، گل. همکارلیق ائدین ده. آلین. اوه، آه، وای دده‌م. اوه، آه، وای دده‌م. اوه، آه، وای دده‌م. اوه، آه، وای دده‌م. این زانتیاست یا ژیان، هیچکی ندیده زیان. این زانتیاست یا ژیان، هیچکی ندیده زیان. یه زمونی اربابم مهربون بود، با دوستاش همدم و همزبون بود. اکبر و قنبر و غضنفر، اسم مامانشون گولنبر. الله رحمت. یه بیز بئله آخیردا یورغونلوغوموز بیزیم، ها؟ کارشون هر نداشته عالی بود، اما جای ما سیته خالی بود. این زانتیاست یا ژیان، هیچکی ندیده زیان. این زانتیاست یا ژیان، هیچکی ندیده زیان. چطوری گلناز خانم؟ ماشینه حال می‌کنی؟ خیلی وقت تو این شهر کاسبم، پولو خیلی دوست دارم، عاشقم، نمی‌گذارم از حقم یک قرون. پس بیچاره شدی، تنها بمون. من ازدواج می‌خوام آقا سرور جان، هم زن و هم پول می‌خوام آقا سرور جان، هم زن و هم پول می‌خوام آقا سرور جان. من تو جیبم یه قران پول ندارم، وقتی پول ندارم حال ندارم. این گدا جون می‌ده، پول نمی‌ده، به حرفی هیچکی گوش نمی‌ده. به رهی دیدم برگ خزان، پژمرده ز آغوش زمان، از شاخه جدا شد. به من اگر بگویی برگ خزان، حقوقتو نمی‌دم، حتی یک قران. این زانتیاست یا ژیان، هیچکی ندیده زیان. این زانتیاست یا ژیان، هیچکی ندیده زیان. الیاس، اوره‌ییمین سؤزون دئنه. من ده خاطرخواه این دخترم، هیچ کلاهی نمی‌ره بر سرم. خواستگار داره این فراوان، هیچ کدام نبردن خیابان. لباساش خیلی قشنگه، حیف ارباب من مشنگه. زندگیش پول شده، فقط پول. خیلی خیلی تیزه، نمی‌خوره گول. بارون بارونه، زمینا تر می‌شه، گلناز خانم جان، کارا بهتر می‌شه. زندگی با این شخص مشکله، خودش فکر می‌کنه خوشگله، خیال می‌کنه که خیلی جوونه. زنده‌شم، مرده‌شم همونه. وقتی می‌گن به آدم دنیا فقط دو روزه، آدم دلش می‌سوزه. ای خدا، وای خدا، ای خدا. کارشون راست راستی عالیه، هر کی جای خوش‌تیپا خالیه. این زانتیاست یا ژیان، هیچکی ندیده زیان. این زانتیاست یا ژیان، هیچکی ندیده زیان. تیپ من چه زیباست، بیوتیفول، پیش من نکن صحبت از پول. دختر منو دیده عاشق شده، از خود بی‌خود شده، واله شده. تو از شهری غریبی، بی‌نشونی اومدی، تو با بنزی سفیدی، مهربونی اومدی. گوش آویزان کن چه می‌گم. مهمونا همه‌شون دعوتن، کلولی سلیمان رحمتن، مشکل جوونا مسکنی، عوضش زندگی محکمی. وقتی که دلتنگه، آی دشتیه مهمونی، زندگی زندونه، وقتی نباشی خونه. راست راستی کارمونه عالیه، هر کی جای اژدر خالیه. این زانتیاست یا ژیان، هیچکی ندیده زیان. این زانتیاست یا ژیان، هیچکی ندیده زیان. اوه، آه، وای دده. اوه، آه، وای دده. اوه، آه، وای دده. اوه، آه، وای دده. اوه، آه. خانیم، چی جور بود؟ چسباندین؟ قوی 5 دقیقه ده بیز دانیشاق دا. بئینیم. سنه دئیه‌رم، سن بئله. سن ده بئینیم دا. نه دئییر؟ بلی. منه دئییرسن ده بئیون. بو نییه سسی چیخمیر؟ هامیسی خرابدیر بئله. بلی. دئییرم کی، بو بوردا اولاندا من سنه اوره‌ییمین سؤزونو آچیب، حرف اورگم را نمی‌توانم به تو بگویم. حرف چی رو؟ اورگ. اورک ده، اورک. سیز اجازه وئرین، بیز 5 دقیقه اوتوراق بوردا دانیشاق دا. مثلا، بیز ایستیریک ازدواج ائله‌یک. اوتانا ائله بیر یئر یوخ، پنگوزو. سن دئدین تاپشیر منه باخ. سوس! بیرون! منه دئییر سوس بیرون. سوس باسماقداییم. باخ گؤروم، سن تورکسن، فارس. سن ده رشید بوراتای قاریشدیریبسان ائله بیل. هم فارسیسان، هم تورکوسن، هه. یاریسین فارسی، یاریسین تورکودور. تورکیه یکم متوجه می‌شه. متوجه. دده‌سی تورکدور. زیره هرّیسن، باخ، زیره هرّیسن، گؤر. دئییر، متوجه می‌شم. دا نه اولسون، سیز نییه هر زادی گیر وئریرسینیز؟ مشکل منیم هرّیلیگیمده‌دیر. نییه یالواریبسیز منه، چکیبسیز؟ یالوارمیرام کی سنه. سنه دئییرم کی، اؤز دیلیوی دانیش دا. اؤز دیلیمی، من فارسی. من وقتی زندگانلیقدا گؤزومو آچاندا گؤرورم بابام، مامان منه فارسی اؤیره‌دیبلر. نه جور زورونان تورکی دانیشیم؟ واه، واه. دوز دئییر دا. کئشکه منی واقعا بو سری شوخومدا دا. گؤرورسن، من سنی بازلیق ائله‌ییرم. سن شالوارینی چوخ یووارسان. چطور؟ دئییرم ده سویا گئدیب. آقای محترم، این مد روزه. مدیریست تبلیغات گوشت مرغی. واه، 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 واه. مانتویا بئله تر شؤیله‌دی. سلام یازسین. هادی بفرمایید، بشین یکم حرف دل بکنیم دیگه. بفرمایید. بفرمایید. چرا من طرف نکنم؟ بفرمایید، بفرمایید. چرا طرف نکنم؟ بفرمایید. بیلدیم، نه جور دانیشاجاغام. اولی ایله آخیری بیر شئی اوخشاداجاغام، وسطین دیریلداداجاغام. شما خواهش می‌کنم، بفرما، خواهش می‌کنم. بفرمایید. شما نه بکنید. بفرمایید. بفرما، خواهش. بفرمایید. بابا، خواهش می‌کنم. ستون اوتو یئره بایانا. اوه، اوه! اوه، زمین میکروب داره، گورجو داره. جذب اینترنت می‌شه میکروب. متوجه شدم. سرور! ببخشید. گل بو میکروبو سیل. نه‌دیر؟ میکروب دئییل. هارا؟ ائله یئر باخ. هانی؟ دوستوندور باخ، او دا باخ. هانی؟ بونلاری دئییرسن؟ نئینی بوردا اوتوراجاغیق؟ گلین بورا گؤروم. کوچو، کوچو، کوچو. اولان اونلاری آیاقدا اؤلدور. نه، من استخر جورله‌میشم، میکروبلار اؤزو اویناسین اورادا. سیز ده اورادا اَیلشین ده. گل بیرون. سیزین بو شاگردینیز من دووشان صفتده. آه، واه، اصطکاک ایجاد اولدو، یاندیم. زمین‌شور الیاس، بفرمایید. منم بشینیم. بفرمایید، بشینید. این چه جور نشستن؟ نشستن مرحله به مرحله‌دیر ده، دئمه‌رم. نه‌دیر؟ خانیم. سنی پلیس زد خوردو، شمارو گرفته فرار کرده. نه، آقای محترم، این زنجیره. آخی، دئییرم، به بیری قالیب، من ده دئییرم، به رشوت ووروب قیز. زنجیری‌سن؟ الله. آقای الیاس، ببینید رژ لب من بیرون نزده. سونرا؟ ببینین این رژ لبم بیرون نزده. بیرون نزده. بیرون نزده، بلی. اینجا زده. اینجا زده. سرور! نه‌دیر؟ منی توت. سنی توت. چیکار کردی خانیم؟ این اوستای ما رو به حال کردی. باز. آخی بو نه وضعده ازدواج ائله‌ییبسن؟ اوستا، دور آیاغا. بابا، محو ائله‌ییر، باشینا دؤنوم سنین. چاش سنه بو. سن بورادا نه ائدیرسن؟ بس سن سنه کیم دئدی گله‌سن؟ ییخیلیر. بیرون! قویدو. واللهی، اگر من بیر ده گلم. آقا الیاس، شما چرا اینجوری می‌شی؟ سرور! ای وای! ای وای! سروره اوخشامیر، بو بیر آز یوموشاق سروردیر. بیزه کی بیله‌سین؟ دختر! وای! بیا عزیزم، بیا، بیا، بیا. ادامه بده. ادامه بده. همه راضی، از چسب راضی. ادامه بده. اؤتورسون یئره. خانیم، سنین اؤزونون قارداشین یوخدور؟ ایندی سنین قارداشینا مزاحم اولسا خوشون گلر؟ خانیم، می‌خوای یه بازی انجام بدیم؟ چی بازی؟ یه بازی سنتی، ما بهش می‌گیم کباب کباب. شما می‌گین نون بیار، کباب بنداز. خب. بیا، بیا، بیا. بزنم؟ چشم. می‌زنم. وای، یکی نبود، ادامه بده. بزنم؟ می‌زنم. وای دده، نه یاپیشیر، هئچیم گئتسین. ادامه بده. بزنم بازم؟ می‌زنم. بزنم؟ می‌زنم. بختم بو دئییل، بو دا آلسین. یاواش باخ، تاییم بئی. ماشاءالله، ماشاءالله. سالتو سال، بابی دا بیله‌سینه. من ده گلیم. بزنم؟ ها. بالا. پیچ پیچ. ها. ائلر ایندی‌نین زمانه‌نین قیزلاری فرق ائله‌ییر. من اینانمیردیم. ببخشید، من یه کمی شوکه شدم، ببخشید. شوکه شدی؟ بله. واجب باش شوکه‌میشی، من شوربامیشم. یوخ، ائله سینمادی دوربینی. اورادا نه دئییرسن کی، میلچک توتسون؟ سرور! نه‌دیر؟ من بونو سؤیدوم. قویمایاجاقسان 5 دقیقه اوتورا. من بونو سؤیدوم، گئت دئنه کی، زاددی، اوستام سنی سؤیدو، ائلچی یوللار، گئچ. صاباح. هه. منیم بو بؤرکوم هارا گئتدی؟ خانیم، اینجا بیا. بفرمایید شما. اؤزون اینجا. گل، اینجا. او، گل بورادا من، خانیم، ببخشید ها، این اوستا نه‌یه قولاق آسسین؟ یوخ، دئییل، دئییل. ها، دئییل، دئییل. این اوستا شما را می‌ساید، فردا می‌خواهد ائلچیلیک بچسباند به شما. سیز ائویزده بخورید، ایشان بعداً تشریف آوردن کرده باشید. بویورون. متوجه اولدو دا، شکسته بسته. بیلدی؟ بله، بله. بیلر. بویور ائویزه ده. فقط قوی بیرین سنه اوخویوم، سونرا گئت. بخونی خب. بابا، سیز توتما بیله‌سین، قوی گئتسین. خانیم، قوی گئت ائویزه. من می‌تونم برم؟ برو. دستت درد نکنه. منم می‌تونم برم. من تحمل اینجور موسیقی‌ها رو ندارم. یعنی سسی ایله دانیشیب قویدو. من گئتدیم. خوش. نزول‌خورون سیستمینه فیکیر وئرسن، الله. او قیزی من آلاجاقدیم ها. او پول بیجیردی دا، پول ائله ایشی گؤرر. پولون اولمادی، یعنی یازیق اولدون. ایندی گله‌جکلر منیم گؤزومون قاباغیندا توی توتالا، چالدیرالا، اوینایالا. آلایی. آلایی. آلا. اؤله‌سن، اریه‌سن سنی سرور. باشیوا داش دوشسون. هله منه باخ، من بونو 2 ساعات تمرین وئریرم، نه؟ دئدیم، به شوخلوق ائله‌ییر ائله، دوغرودان آلدی. هارانین داشین باشیما سالیم من، الله گؤره‌سن. الله اکبر. خئیر، بئله اولماز. سرور! من، نه وار؟ ائله بو اوزاقدان گلیرلر بونلار. کیم؟ گلسین نه ده جره گلسین، نه جهنمه گلسین. چوخ خوشوم گلیر او قیزدان. اصلاً سیزین ائویزه زادیزا من گلمه‌یه‌جم ها، باخ، ایندیدن دئییم بیل. یالواراسان گلم شاما، ناهارا زادا. اؤزووو اؤلدوره‌سن ده گلمه‌یه‌جه‌یم سیزه. چوخ خوشوم ایش. سنین ده یانینا صاباحدان چیخاجاغام، گئدم فهله‌لیغا. دا سنین بو توکانیندا من ایشله‌سم ها، من کیشی قیزی دئییرم، باخ. کیشی قیزی دئییرم سنین توکان. کیشی، چیریقدیم. کیشی اوغلو دئییرم سنین یانیندا من ایشله‌یم صاباحدان. هاواخت گله‌جکلر بولار گؤره‌سن؟ گلمزلر، من ده. برنامه تا چند لحظه دیگر. نمنه؟ گلین، گلین، گلین. ائله بیر گلین. کیم گلدی؟ گلین، گلین، یاواش، یاواش. بزرگتره بله. بله. مندن نمنه سوروشدون؟ گؤر منده جذابیت نه قدردیر، ها؟ هه، بابا، حقیقی جذابسان سن. اولسون احساساتا. اونا گؤره من 8 ایلدیر بورادا ایشله‌ییرم دا. هاردایدی، چوخ بتر تئز گلیبسیز، بیر بئله ده اوزاندی، تئز اولون. الله خوشبخت ائله‌سین ان‌شاءالله. ساغ اول. قوشا قاریاسیز. ساغ اول. خوشبخت اولاسیز. اونو من ده دئیه بیلیرم ده. منه. هه. اونو من باخ، گول کیمی نازیک، نارنجی وئرمیشم، ها. بوندان بیر یانا. سن قورخما، من بونو پامبیق ایچینده ساخلارام. ساللام آلکولا، خراب اولماز. نییه، ایلاندیر بو، سالاسان آلکولا؟ سنه ربطی یوخدور، یئدین ائشییه بیر واختدیر. خوش گلدین، سن گئت. اؤز باشاردیقلارینی اؤیرتمه، دی اؤزووه. یئری، یئری. یئری، یئری. آها، مشی الیاس، مبارکدیر ان‌شاءالله. ساغ اولاسان، خوش گلدین. الله قارداش، باخ، بیر، آیاقلار زاریم. باخ، این همه کی میلیم یوخ ایدی بو قیزی سن آلاسان. بلی ده آلدین دا. الله بیله به 29 دنه اوشاق وئرسین ان‌شاءالله. یاخشی، آیاقلار من زاریم. ها، قندی سیندیریم گئدیم ده، گؤزل. تئز. قندی سیندیریم. ایشیمیز وار. او دا قند. بو قند آخی 40-دا وئریردی آخی. اولسون، زندگانلیغین اولی شاید آجیلیقلا باشلایا. آمما پیلله-پیلله کی، مرحله بر مرحله گئتدینیز قاباغا، شیرینلشه‌جک. اللرینه. بیلدین؟ بو دا. زندگانلیقدا اصولاً بیلیرسن، پستی و بلندی، مشی الیاس، چوخ اولار. آدام گرک بیلیرسن، اصوللا ترپشه زندگانلیقدا. سنین دوزدور تجربه‌ن وار. 40 دنه آرواد آلیب بوشاییبسان. یازیقلار او قدر هیسخیناوا وئردین کی، سهو ائله‌دیلر، اؤلدولر. بو 41-جی‌دیر. بیر دقیقه، من سوس! بورا بیلیرسن هارادیر؟ هارا؟ هتل پارسی‌دیر دا، بورادا اوتاقلاری‌دیر. بیز بیلیرسن کی، گلمیشیک بورادان ماه و عسله. هن دا، سیز ایکی، بلی دا، گلیبسیز ماه عسله دا. باخ گؤروم، باخ گؤروم، سن بورادا نه قدر داغیتسان بیزه؟ من؟ جماعت گئتدی، سن ده دا اؤزووه گئتدی. هه، بورادا نه قدر؟ هن دا، یا ائله گلر، مثلاً، بیری ائله زورلا سال ائشییه، آدام بیر شئی ائله‌مز ده وار، نه یوخ؟ اونو دوز دئییرسن، باخ. مشی الیاس، باخ گؤروم، آخی سن چوخ خسیسسن، ماه عسله حداقل ترک ائله‌ییدین، خرجین چیخمایایدی دا. بونو نه‌یه سالدین یا؟ سوس، بیرون! باش اوسته. بیرون. چیچک گؤتورور. هوا خیلی گرمه، نه؟ شما گرمتون نیست؟ نه، اینجا خنکه. نه، اینجا گرمه ها. خیلی خنکه، خوبه. چه؟ خوبه اینجا. نه، باید گرم باشه ها، هوا الان. نه، گرم نیست. احتمالاً یکم فکر کن، احتمالاً گرمه ها. نه، گرم نیست. بیر احساس. خانم. بله. شما از شوهر آینده که من باشم چه انتظاراتی داره، ها؟ عرض کنم خدمتتون که من دوست دارم شوهر آینده‌م مخلصم باشه. هستم، هستم. عرض کنم خدمتتون دوست دارم شوهر آینده‌م چاکرم باشه. هستم، هستم بابا. کوچیکم باشه. کوچیکم. از همه مهم‌تر می‌دونی، من دوست دارم که شوهر آینده‌م مشتی باشه. ائله مشتی من خودمم با. دیگه، دیگه. حالا که هرچی که من می‌گم شما می‌گین هستم، منم جیگرتم. جیگر. منم دل گلاتم. سیز-بوزووا. اینانمیسان، منی جان یاغیندا بیر بئله سال، بیر قوی. دریای روحوندا ازیلمیش بابا دئییر. دئمز زندگانی ایشلره کی باشلایار دا. ای آقا. پرده‌لری ووروب کنارا، زندگانلیغی باشلایار. جانا جان! جان، جان! دسته‌های بالا، کثافت پست، ابله، بی‌شعور، کم‌شرایط. هرچی دست داری بالا، والله دست بالا. دسته‌های بالا، کثافت میکروب، رزوخور، بی‌شعور اجتماعی، کم‌شرایط، گولله ده ووروروم قطینی قولاسان. ساخلا! همه‌تون توجه کنید. این علامت مخصوص حاکم بزرگ، اژدر کمال احترام بذارید. اژدر ده سیگارونلا زومبی هاردا؟ سیگاروگیل زومبی ایله اوست کتده چؤرک آلالار گله‌لر. او کایکو چوخ یئیر ها، اؤزو. اژدر مطمئنسن. اضافه دانیشما. اگه آدام قیزسان، اوستدن، اوستدن، بو دولابادیر دا. اوستدن باسیبسان اشاغیدان نرگس. قوی گئت قیز یازسین، منیم ایسته‌ییم سورپریز اولسون دا، ها؟ بلی، بو گلوله‌نی اؤتوره‌جه‌یم کی، آغزیوین ایچینده سورپریز اولسون، سورپریز ائله. اولان قوی گئت قیز یازسین. سیز تئز اول، تئز اول، حاجی، قوی. ووروروم قطینی اوخولاسان ها، کولونو یاپیب. ائله تیرله‌مزسن. سن منه گؤستر. اوت یئره، اوت یئره. کم‌شرایط، دووشان صفت. نزول‌خور کثیف، میکروب اجتماعی. خبره. بابا، نه دئییرسن او؟ گؤتور. لااقل کم‌شرایط. تئز اول، یاز. یاز، تئز اول. نمنه یاز؟ یاز، هر نمنه دئییرم، یاز، والله گولله. بویور. یاز، تئز اول. یازیم. این‌جانب. این‌جانب. الیاس. الیاس. قفقازی، سرپایین. سرپایین، اوت یئره، سرپایین. الیاس قفقازی متعهد می‌شوم. متعهد می‌شوم. که دست از، متعهد. دست از گلناز برداشته. تئز اول. تئز اول، گولله‌نی اؤتوردوم، آغزیندان گئتدی، قولاغیندان چیخدی. تئز اول. دست از گلناز برداشته و قرض و قوله‌های پدر گلناز را بخشیده. بابا، منی بدبخت ائتدین. اضافه یازما. یاز. سرپایین. و با تلی خانم ازدواج کرده، کرده، ازدواج کرده، تئز اول. اولان منی یازین. منی اؤلدور، من اونو آلمیرام. سنی من بو گولله‌نی، من تللی‌نی نئینیرم؟ منی سن اوچون خوش ائله‌مه، اژدر. اژدر دیدیوی سنی. اژدر. کئش یاز. کئش. تامام، تللی ازدواج. سن دوشونمه‌سن گرک هله کایکونو مندن. اولان من کشالتلیک ائله‌یه‌جم اونا. یاز، تئز اول، امضالا. اونون انگی ائله شوخولوقدور. آفرین. اثرات انگشت او، سونرا. اثرات انگشت او. ثوابی چتو داره. یعنی، او دؤولتین قالبی یازدیردیم. قشنگ. پشت. و من نه ائله‌یم؟ پشت. عزیز دوستلاریم، گلین.